أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وما لي وما لي لا أعبد الذي لا أعبد الذي सीटी ना आए दाल पे فطرني فطرني फानी मोटी बनी फطरني فطرني وما لي لا أعبد الذي فطرني وما لي لا أعبد الذي فطرني गलत हो गया दोबारा وما لي لا أعبد الذي فطرني وما لي لا أعبد الذي فطرني आपने मद भी मिस कर दिया ला दोबारा وإليه ترجعون إليه ترجعون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ أتخذ من دونه من دونه آلهة آلهة أأتخذ من دونه آلهة أتخذ من دونه آلهة إن يردني الرحمن إن يردني الرحمن بضر لا تغني بدر لا تغني عني عني شفاعتهم شيئا ولا ينقذون अब मैं पूरी आयत पढ़ता हूँ मैं पूरी पढ़ूँगा मैं स्टॉप करूँगा फिर पढ़ूँगा आप सुने फिर आपने भी पूरी ऐसे पढ़नी है أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون जी पढ़ो अत्तखिज़ से أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بدر لا تغني عني شفاعتهم
شيئا ولا ينقذون. आपने क्यों पूरी पढ़ने की कोशिश कर रहे हैं, अभी सीख रहे हैं हम, तो आपने गलतियां की हैं। अअत्तखिज़ु मिन दूनिही आलिहतन इन युरिदनिर्रहमानु बिदुर्रिन ला तुग़नि अन्नी। पढ़ें। أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني ये ला तुग़नी, इसको नहीं लंबा करना। ला तुग़नी अन्नी शफ़ाअतुहुम, لا تغني عني شفاعتهم अन्नी, आपको लंबा करो, अन्नी ला तुग़नी अन्नी शफ़ाअतुहुम, لا تغني عني شفاعتهم। ये ला तुग़नी की जो नून है ना, इसके आगे या नहीं है ना। ला तुग़नी अन्नी शफ़ाअतुहुम, لا تغني عني شفاعتهم हाँ अब ठीक है। शैअन वला युनक़िज़ून, شيئا ولا ينقذون। फिर गलत, वाला लाम, वाला अलिफ छोड़ दे, वाला युनक़िज़ून, ولا ينقذون। لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني ظل في ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة. قيل ادخل الجنة. قال يا ليت قومي يعلمون. قال يا ليت قومي يعلمون. قال يا ليت قومي يعلمون. بما غفر لي ربي وجعلني من المكرمين. بما غفر لي ربي وجعلني من المكرمين. بما غفر لي ربي وجعلني من المكرمين. Second